پاکستان میں علاج مہربان سان جتھے بھی سندھی رہن تھا باہر ملکن تائیں ما یہ کلام چھو جو ان کلام تو مجھے فخر ہے چھو جو ماں سندھی آیا پان مکھے پان ان کلام تے تمام بہترین شوق کون دو آئے گانے جو ماں فخر محسوس کن دو آئے ان کلام تے جاگ پھٹائی کھوٹ فرماش مختیار کیانی فرماش خاص اکرام لے احمد علی سمرو سفر خان احمد جو خان ڈاڑو خان پیان آئی شان علی سیدو آئی مجھو باپ وید پیان مجھے لوئی اجی نجر کی بھی تاکیرت انت سہی بھی فرماش کامریڈ نوید بیان اے مشرف بیان فرماش کامریڈ ازر علی بیان امیر باسط بیان اے اقرار بیان شدیرن حتا دا جو دا سر پونن ٹھوکن دا سو دا ہی دا دا جیلوں دو خواہ ہی دا دا دبر جا جہ کا سب ختم دیوینا ہمیشہ کنج آدو سر نہ چھکائی دست دھو موسیقی